La caiguda de Ben Ali a Tunísia, el 14 de gener de 2011, obre una escletxa d'esperança al món àrab. Tots els ulls es posen en Egipte, on grups en solidaritat amb el jove alexandrí Khaled Said, assassinat per la policia, convoquen els egipcis a sortir al carrer contra el règim. La data escollida és el 25 de gener, Dia Nacional de la Policia. Una policia encapçalada pel ministre d'Interior Habib El Adli, hivernada per la llei d'emergència vigent al país des de fa 30 anys, és vista com el fonament d'un dels règims més estables de la regió. Hosni Mubarak, gran aliat occidental i president del país des de 1981, no sembla disposat a cedir. Blinda el Parlament amb un clamorós frau electoral i totes les travesses apunten a que cedirà el poder en herència al seu fill Gamal. Però el poble, que reclama llibertat i justícia social, sembla disposat, contra tot pronòstic, a alçar la seva veu. Egyptians have defied the police and taken to the streets in what they're calling a day of revolution. They're chanting, Yasgut, Yasgut, Hosni Mubarak, down, down, Hosni Mubarak, the president who's been in power for 30 years. And like Tunisians, they're protesting corruption, poverty, and unemployment. En un costat de la plaça, la policia intenta impedir que un grup de manifestants arribi al Parlament. Això provoca els primers enfrontaments. Intenta sense èxit espantar els revoltats, que responen cantant l'himne nacional. Ha ha ha!
protests began earlier this morning, the momentum is clearly still there. Thousands of people are still gathered in a famous Tahrir Square in downtown Cairo. Many are saying they're willing to even overnight here in the cold on the street if that's what it takes for their voices to be heard. راجل الشعب هم اللي ضربونا بالنار. المحل كامل عمالها وقفوا في الشارع. المحل السويس تحررها بالكامل، كل خيانات السويس ومحافظ السويس سابها وخرج. الشعب يريد اسقاط النظام، الشعب يريد اسقاط النظام، الشعب خلصين دراسة وجيش وكل حاجة وما فيش شغل، ما فيش شغل، كل حاجة هنا بالرشوة. عشان تشتغل هنا تدفع رشوة، تدفع فلوس، تجيب واسطة جامدة. ثورة في تونس، ثورة في مصر، ثورة في تونس، ثورة في مصر. النهاردة الناس فاقت من 30 سنة. لو كان حصل مظاهرة كده من شهر أو من قبل حادثة تونس كانوا ياخدوا اللي فيها او ياخدوا كبش كده ممكن يموتوه في الاسم، قسم الشرطه يموتوه فيها ومحدش يعرف عنه اي حاجه. يا جماعه احنا النهارده مش بنتكلم على رغيف عيش بس، مش بنتكلم على حريه بس، احنا بنتكلم على بلد بتتقتل، بلد بتموت في الاسم الشرطه، بلد الناس خلاص بل النهارده القاهره فيها 60,000 70,000 في الشارع، لا بكره فيها مليون. اخواننا في تونس قعدوا اسبوعين عشان يمشوا النظام في دولة صغيرة زي تونس. احنا مش عايزين نيأس، مش عايزين نمل، هنكلم اخواتنا، هنكلم اهلنا، هنكلم كل الناس، مش هنمشي من هنا، مش هنمشي من هنا. Les forces de seguretat no semblen voler permetre que els manifestants tornin a la plaça passada la mitjanit. Inicien llavors un desallotjament per la força. Egyptian government cracking down in the streets and online. It has now removed all internet and cell phone service in the entirety of Egypt, and there's word some landline service is now out as well. Davant la falta de vies de comunicació, els manifestants utilitzen les oracions del divendres com a punt de trobada en el primer dia festiu des de l'inici de la revolta. En aquests moments, la repressió del règim ja ha provocat diversos morts. Cristians i no practicants es reuneixen a les mesquites esperant reemprendre les protestes en l'anomenat divendres de ràbia. Mentre els musulmans resen, la policia s'ho mira de ben a prop. Allah'a emanet olun.
العسكري قرارا بحظر التجول بمحافظات القاهرة الكبرى والإسكندرية والسويس من الساعة 6 مساء حتى 7 صباحا. كما أصدر الحاكم العسكري قرارا بأن تقوم القوات المسلحة بالتعاون مع جهاز الشرطة لتنفيذ هذا القرار. مكتوب كده حاضر، لأن الرئيس الحاكم
الحاكم العسكري حظر تجول من الساعه 6 للساعه 10. الناس دي مستحيل ترجع. انت عايزك لما تيجي الناس ماتت والناس بتموت والناس بتنزح بتضرب قابل المتطير ورسول الحي ما ترجعش. ما احنا ايه اللي هيرجعنا؟ في ايه في دماغك بتفكر فيه؟ فاكر انه هيرجعنا؟ مش حاجه هترجعنا، احنا بنموت ومش راجعين. الشعب يريد اسقاط النظام، الشعب يريد اسقاط النظام، الشعب يريد. Incapaces de contenir un poble en ira que ignora el toc de queda, les forces de seguretat decideixen retirar-se del carrer. Per a calmar la tensió als carrers, el règim utilitza llavors la popularitat de l'exèrcit, heroi de guerres passades i amb una base més social. La gent rep majoritàriament amb optimisme la sortida dels tancs i no para de fotografiar-se triomfalment amb els soldats i els carros blindats. The people and the army! The people and the army, one hand! In one hand! Els tancs no calmen la ira popular, que es desferma llavors contra els grans símbols del règim. Today we slapped USA in their face. Today we showed USA that the Arab people, the Egyptian people are strong and nobody can stop us. This we will never forget. We will take down USA. Algunes fonts indiquen que el 90% de les comissaries del país, així com la majoria de seus de l'oficialista Partit Democràtic Nacional, van ser preses per les flames en les següents 24 hores. La gent no vol perdonar els ja centenars de màrtirs i desferma la seva ira contra el règim policial. Passada la mitjanit, Hosni Mubarak s'adreça a la nació. En un discurs televisat assegura haver entès el missatge. Promet canvis per combatre l'atur i la pobresa i anuncia una reforma integral del govern esperant que això calmi l'ambient. مصرين الشعب المصري مصر على التخلص من النظام كاملا. يلا قال الاوان للشباب انه يلاقي شغل ويتجوز ويعيش وياخد نصيبه من ثروه بلده اللي كان. شباب المصر اللي طالع حماه والجيش الشرطه اللي كانت بتسرع المتحف امبارح. امريكاني ان يو اس اي ميد ان يو اس اي حريه امريكاني. مش عايزينك اطلع بره اطلع بره اطلع بره. المجتمع الدولي كله بقول احنا يا مصريين من امبارح مفيش امن، مفيش طوبه اتضربت على كنيسه. اللي خربوا دول اللي طلعهم حبيب العدلي اللي هيتحاكم باذن الله، هيتحاكم باذن الله. المسلمين والمسيحيين اخوات، ومع ذلك مفيش كنيسه، مفيش اي مصنع لاي واحد مسيحي او صيدليه او عياده. المسيحيين هنا مسيطرين في امان تام. معنى كده ان اللي كان بيحصل للمسيحيين قبل كده ده كان من تدبير الحكومه. اللي بيكسر واللي بيخرب عناصر من وزاره الداخليه والتسييد وسط الشعب،
عناصر من وزارة الداخلية اندست ملك وس الشعب، وفي ما يثبت الكلام ده على جميع القنوات موجود الكلام ده ومزبوط، لأنهم كانوا بياخدوا البني آدم ويضربوهم ملابسين ملكي. احنا بنرجوه يمشي، بنرجوه يمشي كده. مش عاوزين اعانات من حد، الاتحاد الاوروبي ولا امريكا ولا اي حد. خير بلدنا هيصرف علينا. كل الناس فاكره ان هو ساب البلد تتحرق 72 ساعه، البلد بتتسرق بقى لها 30 سنه. هو جاي امبارح بيتكلم وبيقول انا هحل الوزاره، وزاره ايه اللي تحلها؟ جاي بيتكلم على برنامج انتخابي، بقالك 30 سنة بتعمل برنامج انتخابي في شارع مين؟ ست رؤساء في امريكا اتغيروا عليك وانت خامس على نفسنا. مرضيش ربنا. اي شعب في الدنيا ما يقبلش باللي بيحصل ده. كرامة الشعب المصري بتتهان، في اللسان بتتهان، في اي مصالح حكومية بتتهان، بالضرب بالقسم، كلم الزبالة، الشباب مش عارف يتجوز، البلد بتختصف في الشارع عشان الشباب لا لاقي شغل ولا لاقي شقق ولا لاقي سكن ولا لاقي اي حاجة. اطفال الشوارع بتاكل من الزبالة، مستني ايه تاني؟ خلاص هي دي المعاملة اللي احنا بنتعاملها ببلدنا، هي دي المعاملة. معلش احنا برضو عايزين نقول رسالة للعالم الغربي كله، من اوله لاخره ومن شرقه لغربه، شعب مصر مجبرة لأي غازي، احنا مش هنقبل بقى اي تدخل من حد. بلدنا احنا اللي هنحكمها غصبا عن اي حد. من بره مش هنقبل تدخل لا من امريكا ولا من الاتحاد الاوروبي. حد عايز يساندنا ويقف جنبنا من بعيد، مشاركة سياسية لا أكتر ولا أقل. تدخل اللي يدخل بلدنا هيتدفن فيها، هيتدفن فيها. أنا كنت في أكتوبر ومتصف رجلي وجريت عشون عشان يدوني 70 جنيه، وعندي 3 جامعات ومش لاقي أكلهم، وطفحت الكوتة عشان أعلمهم ويطلعوا حاجة. وادي مجلس الشعب، وادي حسني مبارك اللي كان قاعد في المطار بياكل مارونج لاسيه واحنا بناكل الرمل في الجبهة. ادي حسني مبارك. Manifestants intenta accedir al Ministeri d'Interior, on es troba amb la ferma oposició d'un exèrcit que dispara sobre la massa. عشان تفرح يا حسني مبارك، عشان تفرح في شعبك، افرح في شعبك يا عميل. انت ايه بالظبط؟ مالكش شخصية يا خرح قلبه. مش عايزينك، الشعب كله مش عايزك. 30 سنة مش عايزينك، مش عايزينك يا حبيب العدل. انت وحبيب العدل مش هنسيبك عمرك تروح. The people of Egypt, Mubarak, use our air force
against us. En veure que la gent no té intenció d'abandonar la plaça, l'exèrcit mira de calmar els manifestants, assegurant que no dispararà sobre ells. Desafiant novament el toc de queda imposat, tornen a passar la nit a la plaça. Agesta llavors la República de la plaça Tahrir, el que alguns han anomenat la comuna cairota de la revolta egípcia contra Mubarak. شبابية كلها. هو الشباب كل معترف شباب اللي قام بهذا. احنا ناس كبار جينا بعدين. هم يدونا العزيمة ويدونا الدافع. الأعمال يأكلوا فلوس الشعب الغلابة. هنا في مصر في ناس مش لاقية تأكل. حتى الرغيف مفيش. حسن مبارك حكم مرتزقة. حكم هو شرطة مرتزقة. أي واحد في مصر يتكلم ارمي في المعتقلات في السجون. من 30 سنة. مش هنا بس. المنظر هذا موجود. كل المنظر ده موجود في مصر كلها. هنا لو في مجال أوسع كنت هتلاقي ناس أكتر. اليوم يتغير النظام بالكامل.
La televisió egípcia anuncia una nova compareixença del president Mubarak per aquella mateixa nit. Milers d'egipcis es concentren a la plaça on es preparen projectors amb l'esperança d'escoltar un discurs històric. أتحدث إليكم في أوقات صعبة. إنني لم أكن يوما طالب سلطة أو جاه. وأقول بكل الصدق أني لم أكن أنتوي الترشح لفترة رئاسية جديدة. سوف أولي متابعة تنفيذ الحكومة الجديدة لتكليفاتها. إن هذا الوطن العزيز هو وطني، وعلى أرضه أموت، وسيحكم التاريخ علي وعلى غيري بما لنا أو علينا. الاختيار ما بين الفوضى والاستقرار. Els mitjans del règim decideixen llavors contraatacar. اتكلم على ميدان التحرير. نعم. طبل وزمر ورأس وبنات وشباب ومخدرات وعلاقات جنسية كاملة. الناس امبارح بتغني. في ناس بتغني. بياخدوها فسحة. الكلام القليل الأدب البذيء اللي بيطلع من قناة الجزيرة واللي بيطلع من البي بي سي، وللأسف اللي بيشتغلوا في القناة هناك كلهم مرتزقة. مين في الشعب المصري فوضه؟ كم واحد؟ مصر كلها بتقول نعم. 83 واحد رافضينه، امال انا ايه؟ ما انا واحد من 83 مليون. 4 مليون، 5 مليون، ها؟ 6 مليون، ما انت عندك 88 مليون مع الرئيس. مش كل الناس داخلة المظاهرة عشان هم متظاهرين حقيقيين أو ليهم طلبات. مين المصريين اللي بيعملوا لهم الأكل؟ مين اللي بيصرف عليهم؟ ازاي دول مصريين؟ ازاي مش خايفين على بلدهم؟ في دخلاء على الشباب كانوا في ميدان التحرير. كل الناس اللي بيتكلموا على الفيسبوك هم لهجه لبناني. مفيش حد بيتكلم غير الانجليزيه جوه. تخش على الفايل بتاعهم تلاقيهم لبنانيين، تخش على الفايل بتاعهم تلاقيهم فلسطينيين، تخش على الفايل بتاعهم تلاقيهم جنسيات مختلفه كتير جدا. ويمسكوا لهم 20 واحد ويشوفوا بطايقهم، مش هيلاقوا من الشباب. اي حد اجنبي يصوره بالموبايل بتاعه وما يسيبوش الا غير ما يوديه للجيش. الرئيس مبارك ده رمز لينا، رمز للبلد. انا النهارده مختلف مع ابني في البيت. يشتمني؟ ايه ده؟ مبارك عمره ما هيكون بن علي. كفايه بقى صورتنا قدام العالم. انا الشخصي او رايي انا الشخصي مفيش مشكله يعني ان حد يولع فيه صراحه. محدش يروح يا جماعه التحرير، اعتبروا التحرير ده خلاص دلوقتي، احنا في 11 سبتمبر، امشوا مع التحرير. لا كريده دلز ميتشانز ايجيبسيس فا سورتي الز بارتيداريز دال ريجيم ال كاري. مبارك ابونا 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 احنا عيالك يا ريس. الشباب اللي اخذ فلوس وقعد في التحرير مش الشباب. مبارك اللي ولعها وقعد في صندوق حاجه. الاسلام بريء منهم. الشعب بيموت على وطنه وإذا حريه وطنه. الرجيستر dels primers enfrontaments quan un grup de suposats partidaris del règim intenten accedir per la força a la plaça. Els atacs dels Promubarak provoquen ràpidament un riu de ferits, que han de ser tesos en una mesquita reconvertida per l'ocasió. Els enfrontaments s'allarguen tota la nit, provocant almenys 5 morts i centenars de ferits. El centre del Caire es converteix en un autèntic camp de batalla amb trinxeres incloses davant la total indiferència d'un exèrcit que sembla esperar veure en el desenllaç.
Desenes de suposats partidaris de Mubarak acabarien reconeixent ser presos alliberats per la policia amb l'objectiu d'atacar els manifestants. La multitud de Tahrir mostra als mitjans que qui els va atacar ahir eren majoritàriament policies i matons pagats pel règim. Mirant de demostrar que tot va ser un atac premeditat, mostren l'arsenal incautat. 24 hores després del seu inici, encara hi ha alguns enfrontaments a l'accés d'Abdelmenem Riad. لازم العالم كله يعرف ان اللي واقفين بره دول بلطجيه ورجال الشرطه ومراه شرطه ومغبرين وحراميه مخرجين من السجن دول مؤجرين. ظلم ظلم في ظلم اكتر من كده. بص بص للكاميرا كل دول معارضين لحسني مبارك بيقولوا اسكت حسني مبارك. وشوف بص البلطجيه واقفين بالشوم اهم اهم فين اهم من فاضي يضربونا بالطوب. اهو العالم يتفرج العالم يتفرج. انا واقف اكتر من كده ايه تاني؟ مش انتوا بتؤمنوا بالحريه؟ انتوا اوروبا انت اوروبي اللي انت بتؤمن بالحريه وتقول الحريه والديمقراطيه. فين الحريه والديمقراطيه؟ رحت احتلت العراق ومحتلين فلسطين باسم الحريه والديمقراطيه وهنا في مصر مفيش حريه وديمقراطيه. احنا الحريه. فين الحريه؟ هنموت هنموت عشان الحريه. لازم الحريه نموت عشانها. الله أكبر الله أكبر الله أكبر النصر أكبر الله أكبر النصر أكبر وشكرا. Per evitar nous enfrontaments, s'intensifiquen els controls d'accés, que són gestionats per comitès populars de defensa. La gent torna a afluir massivament a la plaça en el segon divendres de revolució. La pregària de divendres torna a ser multitudinària. الله يرحمك. الصف الاول ما الصفين ومخلي الدخان. هي بس انا معك يا ولد. الشاهد اللي جاي ربنا يسعدك على قد ما عندك.
الطابور واحنا لينا الطابور واحنا لينا الطابور هم عليهم التكييف هم عليهم التكييف واحنا مش لاقيين رغيف واحنا مش لاقيين رغيف هم عليهم العربية هم عليهم العربية والستات المتنعية والستات المتنعية l'exèrcit. Un cop els revoltats acaben amb els atacs dels matons, pren el control del que un dia abans era el front de batalla. اخوان بس لا اخوان وناس عاديين وناس من الشعب وناس من كل حته مش نفر ولا نفرين ولا حزب لا الشعب كله هو اللي نازل انا واحد ولا ليه في الحزب ده ولا ليه في الحزب ده انا نازل عشان الفساد عشان مش لاقي سكن عشان مش لاقي بنزين عشان الفساد اللي في البلد كله سافع يا جدعان الحزب الحاكم اللي موالي للنظام موالي للحكومه يقول ان احنا شويه مرتزقه ناخد فلوس من الناس بره من دول اخرى مثل اسرائيل وامريكا لاسقاط النظام هنا وزعزعه الحكم وناخذ اكل وجبات من كنتاكي وناخذ 100 يورو كل فرد من اجل تكسير هذه البلد ولكن نحن لا نكسر ولا نفعل شيء هذه بلدنا ونحن نحب عايزينها نضيفه وعايزينها عمرانه لكن احنا كل طلبنا اسقاط الرئيس ورحيله هذا الدكتاتور الظالم اهو بسم الله كل الحكومه بتقول علينا كده كنتاكي فرايد تشيكن شكرا جايناس جايناس بس شو هذا النظام يا شعب
أهلا وسهلا بحضرتك. تقدر تتواجد معنا الوقت مؤقت برضو أهلا وسهلا بيك. تقدر تبلغ أصحابك إن ميجوا يشوفونا يزورونا هنا ويطلعوا على الحقيقة. أهلا وسهلا بيك. تقدر تدخل على النت على فيسبوك تكلم أصحابك تلاقي دفتر بيان منشور تتصل بالتليفون أي وسيلة حضرتك تقدر تقوم بيها تقدر تفتكرها لخدمة والتحقيق أهداف هذه الثورة. واجب تراقب حضرتك من أجل دماء الشهداء اللي سالت إن حضرتك تقوم بيها. الرجيم un cop veu que no pot desallotjar el Tahrir, mira de fer tornar el país a la normalitat i reobre fàbriques i oficines. Explota llavors un nou front. Centenars de milers de treballadors es declaren en vaga, reclamen, a més de la caiguda del règim, la dimissió dels seus patrons corruptes i la renacionalització de les empreses privatitzades. El règim agonitza, mentre creixen rumors d'un possible cop d'estat militar. Mubarak anuncia una nova compareixença pública. El Tahrir, ple de gom a gom i en ambient de festa, espera que aquest cop sigui el definitiu. أتوجه إليكم جميعا بحديث من القلب، حديث الأب لأبنائه وبناته. أقول لكم أن استجابتي لصوتكم ورسالتكم ومطالبكم هو التزام لا رجعة فيه، ملتزما بمسؤوليتي في الخروج بالوطن من هذه الأوقات العصيبة في حماية الدستور ومصالح الشعب حتى يتم تسليم السلطة والمسؤولية. ذلك هو القسم الذي أقسمته أمام الله والوطن. الظروف العصيبة التي تمر بها البلاد، قرر الرئيس محمد حسني مبارك تخليه عن منصب رئيس الجمهورية، وكلف المجلس الأعلى للقوات المسلحة لإدارة شؤون البلاد، والله الموفق والمستعان.
شعب عملنا ثوره واحنا بنناشد شعوب العالم انها هي اللي تاثر على القرار مش الحكومات. الحكومات للاسف السياسه الى حد كبير سياسه مش نظيفه. فاحنا دلوقتي المفروض انا رايي ان احنا دلوقتي بنعمل ثوره شعب، والثوره دي اعتقد انها تاثر باذن الله على العالم كله. يا شعوب العالم احنا عايزين يبقى ايدينا في ايد بعض لمصلحه العالم كله ولخير العالم كله. احنا اللي نحدد السياسه النظيفه الاخلاقيه المورالي، احنا اللي نحدد، انما الحكومات هي موظفين عندنا. الشعوب هي اللي تحدد مش الحكومات. يا الحكومات الحكومه للاسف حكومات اوروبا، كثير من حكومات اوروبا وامريكا عارفه ان الديكتاتور من 30 سنه، وعارفه ان حكام العرب ديكتاتورين كلهم، ومع ذلك بتعيدهم عشان المصالح. لا يا جماعه، احنا المصالح ممكن تمشي وفي نفس الوقت يبقى سياسه اخلاقيه، وده الخير العالم كله. الشعوب هي لازم تحدد، وصدقوني المصالح الاخلاقيه هي اللي هتبقى خير للشعوب وللعالم كله اكتر من المصالح اللي بتحافظ عليها الحكومات، لان الاخلاقيات هي اللي بتعمل الخير للشعوب كلها. شكرا.